السلام عليكم. معكم أميمة. في لي فيديو اللي قبل هضرنا فيها على لامورتيسمون وقسمت لي فيديو ل 3 بارتي. بارتي 1 هضرنا فيها على définition et notion de base. في البارتي 2 et 3 هضرنا فيها على الكالكول de l'amortissement à l'aide du plan d'amortissement les deux systèmes, système constant et le système dégressif. Donc في هاد la vidéo هادي ان شاء الله غنهضروا فيها على la comptabilisation ديال les amortissements au niveau du journal. نبداو. غير هو واحد الحاجه باش زعما تشدوا لو فيل il vaut mieux باش تشوفوا لي فيديو اللي قبل باش تفهموا مزيان. فاش كنبغيو نكونطابيليزيو لامورتيسمون اللي حسبناها في الجورنال كنديرو بحال هكا. كيكون عندنا هنا واحد لو كونط 619 3 points de suspension اللي كنديبيتيو كنسميوه 2A bien la dotation d'exploitation. Au niveau du crédit, crédité le rubrique 28. Donc, on l'amortissement de l'immobilisation concernée. Non, c'est la dotation de l'exercice. Par exemple, on a le 31 12 N. Donc là, c'est la dotation de l'exercice N. Donc voilà, c'est l'écriture ديال les amortissements. D'abord, on va l'écriture هذه. كما كتشوفوا هنا عندي 619 dotation d'exploitation. Donc شنو هي واحد l'amortissement annuel يعني la part consommée de la valeur de l'immobilisation pendant un exercice اللي كنسميوها la dotation. هنا عندنا 619 واحد. Donc هنا la classe 6, donc c'est une charge. La charge كما كنعرفوا كتطلع في الديبي وكتهبط في الكريدي. عليها هنا كنجيو هاد لو كونط وكنديبيتيوه. نشرح هنا واحد الحاجه على هاد لو كونط هذا. عندنا لي 619 قلنا سي لا دوتاسيون ديكسبلوطاسيون. هنا باش نعقلوا عليها كتفرق على 3 الحوايج. عليها هنا درت لي 3 بوين دو سسبونسيون. الحاجه الاولى فاش كنبغيو نهضروا على لي زيموبيليزاسيون en non valeur, la DEA de l'immobilisation en non valeur. Ou maintenant DEA de l'immobilisation incorporelle. Ou maintenant DEA, ici c'est DEA de l'immobilisation corporelle. حيتاش كما قلنا au niveau ديال الديفينيسيون بان l'amortissement il concerne la classe 2. وقلنا بان la classe 2 كتفرق لثلاث الحوايج. les immobilisations en non valeur اللي كنديرو 21 وكنشوفوا les immobilisations incorporelles c'est 22 et les immobilisations corporelles. دونك هنا باش نعرفوا نفرقوا عندنا 619 الا زدنا عليها واحد في الكاتريام بوزيسيون كنسميوها الديوا دو ليموبيليزاسيون اون نون فالور. هاد لي 619 الا زدنا عليها جوج كنسميوها الديوا دو ليموبيليزاسيون انكوربوريل. اي هاد 619 الا زدنا عليها 3 سي الديوا دو ليموبيليزاسيون كوربوريل. دونك هادي عقلوا عليها. هنا في لا كونطابيليزاسيون في الديبي كنديرو dotation d'exploitation. Ça dépend du bien. Et là, on a le bien, par exemple, frais préliminaires.
زعما immobilisation en non-valeur غنديرو 619 واحد وغنسميوها dotation d'exploitation aux amortissements de l'immobilisation en non-valeur. Ainsi de suite pour les immobilisations corporelles et incorporelles. هنا عندي la rubrique 28 اللي حنا كنديروها au niveau ديال الكريدي. Déjà 28 il a نشوفوا 2 راه سي زعما la classe 2 يعني c'est un compte d'actifs. 2 c'est un compte d'actifs وكنعرفوا بان لو كونت هنا عندنا الديبي وهنا عندنا الكريدي كونت داكتيف كيطلع في الديبي وكيهبط في الكريدي عليه هذاك ال 28 كنديروها او نيفو ديال الكريدي. دونك لا روبريك 28 هي كتبين لينا بان عندنا واحد لا ديمونيسيون ديال لا فالور دو ليموبيليزاسيون علاه كنحطوها في الكريدي. Et on crédite le compte d'amortissement correspondant dans la rubrique 28. Le compte d'amortissement est obtenu en ajoutant le chiffre 8 en deuxième position. هنا بغيت نقول لكم واحد الحاجه على لا روبريك 28 باش تعقلوا عليها. كاين هنا 28 قلنا كنديروها في الكريدي يعني عندنا واحد لا بيرت ديال الفالور. هنا او ليو باش نديرو اون كريديت هذيك ليموبيليزاسيون كونسيرن اللي كنهضروا عليها كنديرو هاد لو كونت 28 وكنكملو. باغ اكزومبل الا عندنا كنهضروا على الفري بريليمينير. لي فري بريليمينير هو 211 كنلقاو في البلان كونطابل 211 فري بريليمينير. الا بغينا نجبدو لو كونت ديالهم ديال لامورتيسمون دي فري بريليمينير كنديرو 211 وكنجيو هنا لا دوزيام بوزيسيون هادي عقلوا عليها لا دوزيام بوزيسيون وكنديرو 8 وهنا لو كونت كيتبدل كيولي سميتو لامورتيسمون دي فري بريليمينير. Un autre exemple وهذا il est idem toutes les immobilisations. Par exemple عندنا le matériel de transport اللي هو 234 كنلقاو في le plan comptable matériel de transport. إلا بغينا نجبدو ليه لو كونت ديالو ديال لامورتيسمون ديال ماتيريال دو ترونسبور كنخليو داك لو 234 كنجيو هنا كندير 8 باش كتولي لنا 2834 وكنسميوها امورتيسمون دو ماتيريال دو ترونسبور. دونك هادو هما لي زيكريتور ديال لا كونطابيليزاسيون ديال لامورتيسمون. Donc maintenant, on passe à un exercice où on calcule et on enregistre les dotations aux amortissements de l'exercice de 2010. نبداو دونك نصحوا l'exercice. عندنا اول حاجه matériel et outillage. هاد الماتيريال et outillage كما شفنا في l'exercice il est acquis avec une valeur d'origine de 250 000. Sa date d'acquisition qui est le 20-7-2010. Sa durée de vie probable qui est 8 ans. Et il est amorti selon le système constant. Donc, d'abord, l'amortissement de l'exercice 2010. Donc, là, قبل ما نبداو نحسبوا l'amortissement بدا اول حاجه نحسبوا le taux puisque عندنا constant. Donc la formule ديالنا هي 100% sur D اللي هي 100% sur 8 et 100% sur 8 est égal à 12,5%. Donc d'abord نحسبوا N. N il est égal à 12 moins 8 plus 1 qui est 6 mois. هنا 6 شهور. باش نحسبوا دابا لامورتيسمون ديالنا كنعرفوا لا فورمول ديالها هي لا فالور d'origine fois T fois N. Le taux il est divisé sur 1200. Donc la valeur d'origine c'est 250 000 fois
12,5 fois 6, le tout sur 1200. Donc, l'amortissement, هي 15625. هذه هي la dotation d'amortissement ديال l'exercice 2010. D'abord, غندوزو les frais de constitution. وهنا خصنا نركزو مزيان. علاش؟ حيتاش كنهضروا على ليزميزاسيون en non valeur وفيهم واحد البارتيكولاريتي. دونك شنو عندنا في التمرين؟ sa valeur d'origine qui est 8000. Sa durée de vie probable 4 ans. D est égal à 4. La date de l'acquisition, c'est le 10/4/2010 et il est amorti selon le système constant. On a le taux qui est 100% sur 4 qui est égal à 20%. Donc هنا كاين اللي غادي يجي وغادي يحسب n حيت حنا عندنا هاد لي فري sont acquis au cours de l'exercice فغادي يجي يدير n est égal à 12 moins 4 plus 1. 12 moins 4 c'est 8, 8 plus 1 c'est 9 وغادي يحط هنا 9 اللي هي 9 mois وغادي يخدم بلا فورمول العاديه ديالنا la valeur d'origine 8000 fois le taux 20 fois 9 sur 1200. Mais هنا خطأ. علاش؟ حيتاش هنا عندنا frais de constitution وهنا حنا في les immunisations en non valeur. هنا il s'agit des immunisations en non valeur. وفي هاد الحالة même si que هاد لي فري تخداو حتى لو موا 4 في 2010 حنا كنعتبروهم او نيفو د لا كونطابيليتي بحال يدوزو عندنا 12 شهر ما كاينش هذاك لو بروغاتا تومبوريس. دونك ديما هنا وعقلوا عليها ما كنحسبوش ان ميم سي كو هاد يعني هاد لا دات il est inférieur à 12 mois حنا كنحسبوه وكنعتبروه بحال واحد ليكزارسيس كي كومبلي. ديما كنعتبروا بان ان في لاميتي الاولى ديال بروميير اكزرسيس بحال لي ان كتساوي 12 على 12 ديما. هادي خصكم تعقلوا عليها مزيان. دونك هنا ما غنضربوش في 9 فغنديرو نيشان 8000 fois 20 sur 100 et 8000 fois 20 sur 100 est égal à 2000. Donc la dotation de l'exercice de 2010 pour les frais de constitution c'est 2000. هنا عقلوا على هاد لا بارتيكولاريتي مزيان حيتاش كاينه غير au niveau ديال les immunisations en non valeur. Donc le cas tel عندنا un matériel de transport qui est acquis sa valeur d'entrée 300 000 dirhams. La date d'acquisition c'est le 22/10/2010. Sa durée de vie probable de 5 ans et il est amorti selon le système dégressif. Donc هنا غنحسبوا la dotation ديال 2010 بحال الاخرين مي هنا عندنا le système dégressif. Donc هنا غنحسبوا اول حاجه le taux dégressif اللي كيساوي لينا le taux constant fois واحد le coefficient. Donc le taux constant ديالنا عندنا les 100% sur 5 fois le coefficient. هذا هو فاش شرحته في la partie 3 ديال الفيديو اللي شرحته بان ديما كنشوفوا لا دوغي دو في ديال هاد ليمونيزاسيون. هنا عندنا 5 سنين دونك الكوفيسيون هو 2. Taux d'amortissement 100% sur 5 c'est 20%. 20% fois 2 c'est 40%. Donc هنا le taux dégressif ديالنا هو 40%. الحاجه الثانيه اللي غادي نحسبوها هو n. Donc n est égal à 12 moins 10 plus 1. C'est 3 mois. Donc
l'amortissement de 2010 est égal à 300 000 fois 40 fois 3, le tout divisé sur 1200. هنايا علاش درنا 300 000 درهم؟ حيتاش في العام الاول بالنسبه لو سيستيم ديغريسيف ديما تنخليو في لا باز امورتيساب تنخليو لا فالور دوريجين غير في العام الاول، مي ابري في العام الثاني ولا العام الثالث حتى السانكيام اني هنا كنبقاو نديرو لا فينا ديال لو ديبي د ليكزارسيس، مي في العام الاول زعما ديما كنديرو لا فالور دوريجين. وهنا خدينا 40 حيتاش كيما قلت لكم في الفيديو اللي قبل ان في لي بروميير اني جينيرالمون كناخذوا لو تو ديغريسيف حيتاش تيكون ديما كبر من لو تو كونستون، حتى اللي العوام الاخيره عاد باش كيولي لو تو كونستون كبر من لو تو ديغريسيف، فهنا لو تو ابليكي كيكون هو لو تو كونستون. دونك لامورتيسمون هنا كتساوي لنا 30000 ديال ماتيريال دو ترونسبور. دونك غير باش تفهموا مزيان سوبوزو بان في هذا ليكزارسيس واخا ما عطاوش لينا بان قالوا لنا نحسبوا بلوتو لامورتيسمون دو 2011. غير باش تفهموا كيفاش العام الثاني غديروا لو كا ديال سيستيم ديغريسيف. دونك هنا عندنا حسبنا لامورتيسمون ديال 2010 30000، عندنا لا فالور دوريجين 300000. بالنسبه ل 2011 شنو كتولي؟ l'amortissement de 2011 est égal à la VNA au début de l'exercice. بما ان حنا باقيين في العام الثاني دونك ديما كناخذوا لو تو ديغريسيف فوا لو تو ديغريسيف فوا 12 sur 12 يكون exercice complet. هنا ديما تيكون 12 sur 12 الا ما كانش شي سيسيون. لا فينا شنو كتساوي؟ لا فينا كتساوي valeur d'origine moins le cumul d'amortissement. Valeur d'origine c'est 300 000 moins le cumul d'amortissement يلا عندنا عام دونك 30000 اللي هي هذه لا فينا ديال 2010 اللي هي 270000. دابا الا بغينا نحسبوا لامورتيسمون ديال 2011 شنو كناخذوا الفينا ديال 2010 العام اللي قبل وهي اللي كندخلوها في 2000 هي اللي كتولي لا باز امورتيسابل. دونك هي كتولي كنانسكريوها في لا فينا او ديبي د ليكزارسيس. دونك هنا كنديرو 270000 فوا 40% اللي كتساوي لنا 108000. دونك هذه هي لامورتيسمون ديال 2011. هنا في ليكزارسيس ما عطاوناش غير باش نعرفوا، سينو الا درنا 2013 ou bien 2014 هنا كنضطروا باش نديروا لو بلان دامورتيسمون اللي شفنا في الفيديو ديال السيستيم ديغريسيف. دابا بقى لينا البروفي خصنا نحسبوا ليه لامورتيسمون ديال 2010 عنده لا فالور دونطري 120000 درهم. date d'acquisition c'est le 1/5/2010, sa durée de vie probable de 10 ans et il est amorti selon le système constant. Donc là, on a le brevet هو les imitations incorporelles. باش تحسبوا ليه l'amortissement ديال 2010 نحسبوا اول حاجه le taux constant c'est 100% divisé sur 10 qui est 100% qui est 10%. N est égal à 12 moins 5 plus 1. C'est 8. Oui, c'est 8. C'est 8 mois. Pour l'amortissement de 2010, c'est 120 000 fois 10 fois 8, le tout divisé sur 1200. Les résultats, on a un amortissement de
8000. Donc voilà, c'est le calcul de l'amortissement les différents biens immobilisés. Donc, nous avons les dotations de 2010, les frais de construction, brevets, matériel de transport et matériel et outillage. D'abord, nous avons l'enregistrement les dotations au niveau du journal. Donc, nous allons vous qui fait enregistrement في الجورنال. عندنا هنا le 31/12/2010. حاجه وحده في الجورنال تنديروا داك l'enregistrement par ordre. عليها هنا سبقت frais de construction, les immunisations en non-valeur, après les immunisations incorporelles et les immunisations corporelles. شنو قلنا les immunisations ديما كنديروا 619 فاش كنزيدوا عليها واحد كنقصدوا بها les immunisations en non-valeur, donc la dotation aux amortissements, d'exploitation aux amortissements des immobilisations en non-valeur. 619.2, c'est la DEA des immobilisations incorporelles. 619.3, c'est la DEA des immobilisations corporelles. بالنسبة la DEA des immunisations en non-valeur, les frais de construction 2000. Et les immunisations incorporelles 619.2, c'est 8000. Les immunisations corporelles 619.3, كنديروا le total. تنجمعوا le total ديال matériel de transport et matériel outillage اللي كيعطينا 45625. D'abord, غندوزو الكريدي. La rubrique 28 اللي هضرنا عليها. Donc, 28 11, c'est frais de constitution, amortissement, des frais de constitution qui est égal à 2000. من بعد عندنا le brevet, amortissement de brevet, marque, etc. L'intitulé dialogue le plan comptable, c'est 8000. من بعد عندنا le matériel et outillage. ديما خصنا نحطو هادشي par ordre. Amortissement de matériel et outillage qui est égal à 15 625. Et enfin, pour le matériel de transport, amortissement de matériel de transport au niveau de la valeur dialogue, c'est 30 000. وما نساوش بالنسبه للليبلي كنكتبوا dotation de l'exercice concerné. هنا عندنا l'exercice 2010, donc غنديروا dotation de l'exercice 2010. ضروري خصها تكتبوها de l'exercice 2010. Donc voilà, هادو هما l'enregistrement ou bien la constatation comptable ديال هاد les amortissements ou bien les dotations اللي حسبناهم au niveau du journal. ديما هنا عندنا 619. Donc إما 619 1, 2 ou 3, ça dépend ديال les immunisations اللي عندنا. وهنا تنديروا la rubrique 28 وكان ديال l'immobilisation concernée. Donc d'abord ندوزو لواحد الفقره اللي هي مهمه au niveau de la comptabilisation. Lorsque l'entreprise décide de céder ses immunisations, c'est la comptabilisation de la cession
des immobilisations. Tout d'abord, je fais la cession. La cession, la comptabilité, il y a la vente. L'entreprise فاش كتقرر انها تبيع certains immobilisations. غير هنا خصنا نعرفوا بان l'entreprise راه l'activité ديالها راه ماشي هي la vente. عندها d'autres activités, par exemple la production. Mais parfois l'entreprise décide de vendre certains de ces immobilisations qui ne répondent plus à ses besoins. وهنا كيكون فوقاش l'entreprise كتضطر انها تبيع les immobilisations ديالها. Par exemple le cas ديال certains immobilisations qui est trop usé. استعملتها بزاف ou bien démodé ou bien tout simplement qui ne répond plus à ses exigences. Ne répondant plus à ses exigences. Donc في هاد لي كا l'entreprise كتضطر انها تبيع واحد l'immobilisation. يعني تخرجوا من لا كونطابيليتي ديالو قبل ما يولي توتالمون امورتي. حيتاش حنا فاش لونتربريز نورمالمون كتاخذ ليموبيليزاسيون كتكون عنده واحد لا فالور دونطري وكتكون عنده واحد كي اكس وكتكون عنده واحد لا دوري دامورتيسمون دوري دو في بروبابل باغ اكزومبل 5 ans. بعد المرات ما كيبقاش عندها 5 سنين في لا كونطابيليتي كيقدر يوصل لعامين كتبيعو. دونك حنا خصنا نعرفوا في هذا لو كا كيفاش خصنا نكونطابيليزيو هاد لو بيان. باش نكونطابيليزيو عندنا 3 écritures اللي مهمين. La première écriture, bien la première écriture au niveau du journal, il y a le jour de la session. النهار اللي l'entreprise كتقرر انها تبيع كدير واحد l'écriture. L'écriture الثانية هو le jour de l'inventaire. Et l'écriture الثالثة اللي هي la constatation de la sortie de l'immobilisation cédée. De la sortie de l'immobilisation cédée. Donc هادو هما les 3 écritures وخصنا نكونوا فاهمين كل écriture اش كتعني ونعرفوهم. دونك نبداو دابا بالاول écriture ديال لو جور دو لا سيسيون وهنا غنخدموا واحد ليكزارسيس وغنشرح فيه au fur et à mesure chaque écriture. Donc le jour de la session في الديبي شنو كنديرو؟ كنديرو l'enregistrement d'une entrée de fonds en trésorerie ou bien d'une créance sur cession d'immobilisation. تيكون عندنا هذا ما كيبانش بزاف. دونك هنا كيكون l'entrée de fonds في الديبي. باغ اكزومبل واحد لونتربريز باعت contrepartie banque. Donc هنا l'entrée de fonds c'est la banque. C'est normal ما غنديروها في الديبي حيتاش كنعرفوا بان لو كونط بانك 5141 واحد لو كونط داكتيف كيطلع في الديبي وكيهبط في الكريدي. دونك هنا الديبي هنا عندنا الكريدي. دونك عندنا لونطري دو فون علاه كنديروها في الديبي وفي الكريدي كنديروا واحد لو كونط ديال لا كلاس 7. هنا كنديروا لو كونط ديال لا كلاس 7 مي هنا في لي برودوي نون كورون حيتاش هاد لا فونت كيما قلت لكم ماشي هي واحد ماشي شي حاجه ديال ليكسبلوطاسيون دو لونتربريز شي حاجه دارتها qui est non courant. Donc c'est 7513 اللي كنسميوها produit des sessions d'immobilisation corporelle. Produit des sessions des immobilisations corporelles. وكنديرو au niveau de crédit. Donc كنعرفو هنا 7. Donc c'est un compte de produit. والبرودوي كيهبط في الديبي وكيطلع
في الكريدي عليها درناه. دونك سي ان برودوي بالنسبه للونتربريز درنا او نيفو ديال الكريدي. هنا حاجه وحده اللي بغيت نقولها لكم، هنا قلت لك في هذا لو كا و لونتربريز لو كونتر بارتي كان عندها هو لا بنك. دابا الا قلنا مثلا لا كونتر بارتي الي ا كريدي، فهاد الا قلنا ا كريدي خصنا نديرو واحد الكونت اللي هو مهم بزاف واللي خصكم تكونوا عاقلين عليه، هو 3481. لو كا ou bien le cas ديال لا سيسيون كتكون ا كريدي وكيكون سميتو créance sur cession d'immobilisation. créance sur cession d'immobilisation. Donc هذه هي l'écriture comptable ديال le jour de la session. دابا غنجاوبو على التمرين ديالنا. دونك في التمرين عندنا بان الجور ديال لا سيسيون كان هو لو 30/6/2010. البري دو سيسيون هو 195,000 و l'entreprise باعت هاد لو ماتيريال دو ترونسبور كونتر لو شيك بانكير. دونك دابا غنديرو هاد لي دوني غنديروهم في الجورنال بحال اللي شرحت قبيله ديال الماتيريال دو ترونسبور. دونك شنو قلنا؟ لا كونتر بارتي سي شيك، دونك بنك. هنا عندي بنك 5141. ما نساوش ديما لا دات، تنديرو لا دات هنا هو لو جور ديال لا سيسيون، سي لو 30/6/2010. La contrepartie, le crédit, on a la classe 7. Produit des cessions d'immobilisation corporelle. Écriture سهلة كنبينو فيها بأن هاد ليموبيليزاسيون تباعت وكيدخل عندنا برودوي عندنا في لونتربريز. دونك هنا عندنا البري دو سيسيون شحال باعت 195,195,000. وهنا كنديرو داك عندنا شيك لا كونتر بارتي سي شيك. مثلا شيك هنا في التمرين ما عطاوناش نيميرو شيك وعطاونا نيميرو شيك، مثلا نديرو شيك نيميرو. Donc voilà, هذه هي l'écriture de la session. دابا غندوزو l'écriture ديال le jour de l'inventaire. Donc le jour de l'inventaire شنو كنديرو فيه؟ خصنا نحسبو و نونغوجيستريو هذاك لا دوتاسيون اللي كنسميوها هنا، لا تنسميو لا دوتاسيون كومبليمونتير في ليكزارسيس او ليموبيليزاسيون تباعت. حنا ليكزارسيس لي ليموبيليزاسيون تباعت فينا هو عندنا 2010. فوقاش تباعت؟ لو 30/6/2010. هكا l'exercice 2010 ديالنا. هنا عندنا لو 1/1/2010 وهنا عندنا لو 31/12/2010. الماتيريال دو ترونسبور تباع في لو 30/6/2010. دونك هنا في لو جور د لانفونتير خصنا نحسبو لا دوتاسيون او بيان لامورتيسمون من اول نهار بدا ليكزارسيس حتى النهار اللي تباع. في ليكزارسيس اللي ليموبيليزاسيون تباعت حنا عندنا 2010، دونك خصنا نحسبو من النهار الاول ديال 2010 حتى النهار اللي تباعت. خصنا نكونطابيليزيو هاد لامورتيسمون هادي وكنسميوها لا دوتاسيون. نقولوا لها لا دوتاسيون كومبليمونتير. وخلاص يعني داك لا فورمول ديال لا دوتاسيون هي العاديه اللي كنديروها ديما. لامورتيسمون ديالنا لا فالور دوريجين فوا لو تو فوا ان، لو تو ديفيزي سور 1200. دونك كيما قلنا هنا تباع في لو 36 يعني دوز عندنا 6 شهور. ان هي 6 موا.
هذه ما قلتهاش هنا. قلنا من لو 1 2010 حتى لو 31 12 2010 تباع في لو 36 هنا 6 شهور 6 موا. دونك بالنسبه لو طو عندنا 100% في l'exercice قلنا la durée de vie c'est 5 ans, donc 100% sur 5 qui est 20%. Donc maintenant on calcule la dotation de l'exercice 2010. La dotation est égale à combien la valeur d'origine? L'exercice est de 400 000. 400 000 fois 20 fois 6, le tout divisé sur 1200. Et la dotation il y a 40,000. Il y a la dotation complémentaire. Donc d'abord, on va enregistrer le journal. Au niveau de l'enregistrement, العادي ديالنا ماشي حاجه جديده. كيفاش كنenregistrer كيما شفنا كيفاش كنenregistrer les amortissements. فاش كنا كنحسبوهم. دونك عندنا هنا il s'agit de matériel de transport. هو اللي تشرى هو اللي تباع. C'est 619,3 parce que c'est la DEA d'immobilisation corporelle. Maintenant, c'est 28,34 amortissement de matériel transport. L'écriture ديالنا العادية كنديروها. هنا في الليبلي كنديرو dotation complémentaire وحسبنا هي 40,000 هنا لقيناها 40,000 هنا نديرو دوطاسيون كومبليمونتير فو ميو نديرو ديال 2010 باش نعقلو عليها هنا 31 12 2010. علاش درنا 31 12 2010 حيت هنا هذه هي ليكريتور ديال لو جور دانفونتير. وفوقاش كديروا لانفونتير تيدار في الاخر ديال العام. دونك هذه هي ليكريتور ديال لو جور دانفونتير. دابا غيبقى لنا اخر اكريتور ديال لا كونستاتاسيون ديال السورتي ديال ليموبيليزاسيون سي دي. دونك بالنسبه لا كونستاتاسيون ديال لا سورتي ديال ليموبيليزاسيون سي دي, il faut calculer le total d'amortissement pratiqué depuis la date d'entrée jusqu'à la date de cession afin de déterminer la valeur nette d'amortissement. هنا خصنا نحسبوا جوج حوايج. الكومول ديال l'amortissement من النهار اللي تشرات ليموبيليزاسيون حتى النهار اللي تباعت, وخصنا نحسبوا لا فينا لا valeur nette d'amortissement. دونك دابا نبدا بالكومول d'amortissement. في l'exercice عندنا فوقاش تخدات ليموبيليزاسيون. C'est le jour le 15/4/2006. C'est le 15/4/2006 ou تباعت le 30/6/2010. Donc دوزات عندنا 2006 c'est 2006 2007 2008 2009 et نديرو هنايا هنا بحال اللي عندنا لو 31 12 2010 وهنا تبعت في لو 36 2010 هنا 2010. في 2006 خدينا حتى لشهر 4 يعني ما دوزاتش عندنا 12 شهر. شحال دوزات عندنا في 2006؟ on fait 12 moins 4 plus 1 qui est égal à 9. donc n ديالنا كتساوي 9 شهور. 9 mois. Pour 2007 c'est 12, 2008 c'est 12, 2009 c'est 12 et pour 2010 c'est 6 mois. Donc 9
plus 12, plus 12, plus 12, plus 6 est égal à 51. Le cumul de le nombre de mois qui a 51. Donc, d'abord, nous le cumul d'amortissement. Le cumul d'amortissement, قاعدة ديالنا اللي شفناها في الفيديو الاولاني هضرنا فيه على les notions de base. هي la valeur d'origine fois le taux fois 1 sur 1200. La valeur d'origine de l'immunisation c'est 400 000. Le taux c'est 20%. N c'est 51. Le tout divisé sur 1200. Donc, ça a un cumul d'amortissement qui est égal à 340 000. Donc, d'abord, le cumul d'amortissement, nous avons la VENA. والقاعدة ديال VENA كتساوي la valeur d'origine moins le cumul d'amortissement. La valeur d'origine c'est 400 000 dirhams. Cumul d'amortissement c'est 340 000. Donc la VENA de l'exercice il y a 60 000. L'écriture de la constatation de la sortie de l'immunisation, le cumul d'amortissement من نهار اللي تشرى داك لو بيان immobilisé حتى النهار اللي تباع باش كنخرجوا لا فينا. دونك دابا غندوزو l'enregistrement au niveau ديال الجورنال. وهذه غتكون اخر écriture. نكونوا سالينا l'exercice ديالنا. دونك au niveau ديال الجورنال شنو خصنا نديرو هنا؟ لا واحد لو كونط اللي كنسميو amortissement du matériel de transport. C'est 2, 8, 3, 4. هنا كندير واحد لو كونط ديال la classe 6. C'est la VENA de l'immobilisation corporelle CD. VENA de l'immobilisation corporelle CD. اللي هنا كيكون 6513. Et au niveau de crédit, كنسكريو هذاك l'immobilisation concernée. حنا بعنا matériel de transport. هنا كنديرو matériel de transport. هذه هي l'écriture ديال la constatation de sortie. وهنا خصنا نديرو ضروري sortie comptable du matériel CD. مثلا نديرو sortie comptable du matériel de transport. Déjà حسبنا عندنا la valeur d'origine ديال matériel de transport. هنا ديما تنديرو la valeur d'origine شحال 400 000. Le cumul d'amortissement هو اللي كنديروه هنا. هذاك الكيمول d'amortissement اللي يخرج لينا هو اللي كنديروه في هاد l'amortissement du matériel de transport واللي ساوى لينا 340 000. Et pour la VENA اللي حسبناها اللي هي 60 000. هنا نسيت ما درت لو كونط ديال الماتيريال دو ترونسبور اللي هو 2340. وهنا غنكونوا سالينا ليكزارسيس ديالنا اللي كيهضر على لا كونطابيليزاسيون ديال واحد الماتيريال دو ترونسبور اللي تباع. وكنتمنى ان هاد لا فيديو تكون واضحه. توتفوا الا كان شي كيستيون او بيان شي دي زامبيغويتي في شي حاجه نيزيتي با باش تقولوا لي في الكومونتير. Et merci pour votre attention.